Tê Ya çenabe. Ha. اهلا وسهلا بيرن اهلين اهلين وسهلين ويميت سلامة يا حبيبي أهلين. اهلا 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 قربان اهلين اهلين بس بس كوندريما تكرا قربان حيران قدر دارفن نالفرن بوفكي نالفرن ليه يكبر بنزا از كدار بي ازميري خاص بكار از كدار بس جي خلدر جي خلدر جي خلدر جي خلدر تلاي جام كوندريما كمرابل ازمانه نمشه قندره واره چنو ببرند يا چه به چه به چنو چنو افچیه چنو به مروك مروك دي بدر دي بدر دي بدر دي بدر حلوه كيفين به كيف كيفين به السلام عليكم اهلا عليكم السلام. اهلا ابكي له ابكي من اصلا كرابا هاتي او خدي هاتي اوه وي اهلا وي سهلا وي تسرچاوي ماروهات ما بیرو تکری مشکی جدت نجی نجی بیرو کری. هر وقت که چندی دست بر چه بحثی خب که بچنی بود خب بتا برو کن اش بحثی ايش كي بخواست شركة ما خواست خب انت بحثی از هون کی بحثی مو پر بحثی مون کی طب چند تا جام به جام روند کو به خب امشتار رو که ما بحثی نه. بحثی خب از هون کی بحثی من يا رب جام کی ابم فهم ناس نکرا هو حنانه ما یا حنانتا يا چور جوري لما تيخ اتبشير دارم واستم واتم ودارم چور جوري كاس نمو جملات جيج ما تير دركت وهنا رو دربيم ما قلنا مو كاس فري بشمن مرو كيف تدبي ورجا مرو ها ها تخير ناوت تخير ناوت تخير ناوت بشور رندك وتخير ناوت تبغى تبشمن کاکو قصیر عف که ولا زبوتومو افسر چاوی خبر تاته مینا آه. ندکرت واره آه. لو کاکو ولا کوبی مدیشن او زوری حبو روبی ما قربان حیران ولا زوری حبو روبی ما دامو گو عوی بشینه بلکه هوش مثل بکتر بی ولا نکنی بوتومو دمي متناس نكر متناس نكر مريا بو ناس نكر امروزی بتناس نو که من هوا بشن لو تخین نچی تو حتی بکن جا خاکرن مفسرک قاتنه چیه؟ یعنی میگین اند کل خالی به اله هوا ها بس چه خو کری اگه پاتونی گنده کل کارت گنده لد گیج یک مادر در کرد سکریم سکریم پیش چون آقا باز مینه نکن نبا خالی مینه تاکو براکی می روندو کو روندو کو نوی خو روندو کو یو در گناه یک روندو کو یک شخص یک دریج یک در علی بس کن منظر نه ای به زبان ای ارساله مزنی با اب کوچکا کوچکه تایه در بوده من ندیدم تل از میره از ندیدم به خودی به خودی ندادم از میره راست هف کوتر مرا بکه هف کوتر مرا سر خوری خوب بکه تزانه به کنجنو چنه زانه به کنجنو چنه ها تزانه لو کاکو اف کنچه تر خو کری ولا شروع لیوک دوغری مش بعد فیکر خیره Ya işte kaç tane oğlan tamriye vakır ardı. Bas günü çın xo kiriya la xudeki. Him de kro dik dad ke şuruj diki. Wala haqile yok tane tevir şuru biki. چی بیه چی با کنجی چی بیه چی بیه ها تو ایوا چی بیه Lo ve kinci sur ev çiki ta xo kiri. Haf kinci yok ta ya. Hal bas günü çıkaya ki sur kanarın pis. Hatta feyro kıştın çiya. Her kinci dünya leklo. تزانه تزانه اف پانترونا مارکا یکمین در المانیا دا مجه مارکه کری که برگز براینه که برگز براینه حسرات برگز براینه او برگز براینه. Xal bêje. Kayne. Dîm der dîm der ka dirêj ke behsaat bûm. Min got zaten biderê. Bes çi ah. Ah. Tu zanê nedotim ez nedotim. Ez nedotim cem te û boyî. Bes doxtor min re got tu gerek herê cîkê rû. Û cîkê rû jî ya wekî biçim Îspanya yekî biçim ku derê fikirîm bike hezara pere bidano. Hezara. Min got ewan biderê belkî em perê xwe em nedin. Ha? Ma gel min werin cem we. Lê min hûn kî bikin? Bi xwedê lo ez ê vegerim mala. No, no, keko çû dike vegere tu roj Almanya û tî dike çû vegere ne eyb e ser serê me ser çavê me. No, no, wek de îşte evanî kincê te çîçke ya no ne liyoq te me dînî wê manê helû mî ji re kincine ji rîn her her. No ehlê xol. Ev kî ye lê? No. Menon kî ye? No ela sera xol. Na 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 sînir mebe sînir mebe. Sînir mebe. Çû ye? Walla rind elhamdu xol. Xêrotî silametotî. Ay ehlê min sehlê. Xolu ela sera xolu. Te got le bîbî çi ye? Menon e? Menon e? Ha. Ser çavo. Tu min nozekî ne xolu. Walla nikarim te ez nas nekim. Hem çuçuk mi tu çi Erê tu dava çi miyarim te kî veke çi te nas kim. Çi av ke. اهلا وسهلا خالو اهلا وسهلا انت بخير وسلامة ودي سر çavo ser çavo. والله والله بلا انت حننتني جدا. لو بيبي چی te got? Menon e. Menon? Oy ser çavo menon ser. Allah. Ler bak çi bırak te hanon bi çi menon bi di çi bi di re ko çi den? İde hanon ne? Ler. Em neriya ko. Çor cori المطر جمع چوم هاتم و هاتم و چوم اناس نکرد. شو بها خودی اناس نکرد. بقلنا كازي خولي ما يدلون هم ناس كايا از کشته. انا كروشكي تبنا تانوس كي خول او اول اقني خوتنا ام اما ابوتومو يعني بدون شيء مسافه تنوسكو ليه؟ والله راسته. والله راسته. خول شو مش هتدي ولا مش هتدي هذا ده خول تدري چی تدري هذه؟ والله هذا يوم قرأ فلاتي والله تصرف. انا مش هتزوني افتح حظك وضعي ما تشكت زوني شو شو يعني؟ يعني يشتا كوتش هذه دي فيش خوف ده نفش يعني ما حنون تدري يعني؟ والله حنون لا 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 خدي چند روز برن نلفش. بس هو جنيه جدا الخوف كانوا جوه خدي تكبر بكن نتيجة تلاص نو نو بس حظك انت ولا بي خدي والله والله حاجة ماشي راه. فيش والله من هذا. باب باب خول افاتش افاتش قرب برقر ما بدل برقر. والله خولو بدانو اشتا قام لو ام بدانو بعجنه تركي تبخوزن شغل ودار وايش وضع بدانو كوك سامحنوك يا خولو ها وضعي ما تبخوزن تشوبيه رندته هوت والله بالله انا الايفيو تسكني بيو خير الايفيو تسكني مكو خولي خب مكينه خير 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 خير. زوني تا چند خوش کرد که من خوزی تزوجی خوزه من یک قسمت چند خورو کریش مكو خولي مولا از خولي خواهد سد شکرنه انا كوي فرما استوى ضخم ضخم. زانه والله تيجي الماني تشتري. خولو امانون امانون حنون ايه منو هو حنون او حنون تيجي منو والله تيجي تيجي ماني تشتري اري والله اري خدي خد هاي شون ازوارك سوري ولا تبي ولا تبي مركز. ايش هو هذا رنده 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 او جيستا رنده خدي يا بالشرف بالشرف نرويج بيست وكيفونا اشتانا سينم خولو بلونو من امانون به تمام خولو تمام تبي تاني بدي اشترى ودو تقول شو تقول شو مقوم بري تاجر خولو بري تاجر رند تو جيشت ما علي علي صارت واش خولو درس كتاب تماريكي دلالة لو خدي بخدي شكولته من منين دك اري والله خولو امانون والله حنونه خدي مستحس كرت كيسة مستحس كرت ويتولى بيجي حزناكر خوش ترى كنجوني كوم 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 هذا هذا خولو ده كمان اشتجا خولو ترى خاله من هوا دلاله من تی جمع که قیمتی گنده زارو بیشتر خاله من کنجه معجرم متادم معجر کرمی خونه کرم میگو الان اگه به انا همچون. Yani me xwest em kêfa me xwe kin bes tola me totî bila ew neyê te bin. Xwedê. Erê wala. Saet xweş ka me dika. Hevayê şofêrî basa yî çi ye? No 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 noke modêla no bîye. Xwedê. Ê erzeke noke ê tev zengîn ê tev rind wina xwe dikin. Wala rast wala rast. Saeta te xweş. Tiştê wina diger. Erê wala xweş biya rind biya rind wev derê. Ax ez ratim. Qusur av ke ez ratim. Wanê, ev he qişko ki qişkê henê û çi qiçik miçik ê cîranê mîranê giya hey giyo giyo bila wev deno. Walla min çimkî xwelû çend qaşo pêrî wallahî Rastî erê erê çikê bistî walla lazim. Xwelû qiçik gotineke silav te din. Qişke kê Qişkê henê. Silav me din? Erê erê. Eh, hesab kiriye. Hesabê qişko min kiriye. Eh, bila werin bes bila î mezin. Pîşe be û çûk jî paş be. Tamam. Ji ber min du euro heta 50 sentî hazir kirî jê re. Ha? 50 sentî. Were. We destî moç kin. Were. Hava neqeşik. Ey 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 la eybiş ta feylo. Allah mizani neqeşik hava mizani wallah. Lê? Ama non bi bena wuse manon wala. No no ano na amano. Ah ah nizam nizam non bi waçiye. Açık namon ha. No no no. Ev yeter. Ah تمريكي دلال يا رب والله تمريكي دلال مش تعاسك خدش تعاسك بس. ليش نجي عسكي خذ خۆری خۆڕە تزانێت تێ چوینێ شوينو تێنۆ تێ قسانۆینێ ايه تێ میژۆینێ ايه تێ ئەجیرۆینێ ايه تێ ترێوینێ ايه و سەک چ تشتی من بەری بەرێ 20 ساڵ و 23 ساڵ ناخۆرێت کێ گیژ مڕۆینێ. باشە خۆ باشە. خلو خلو روب روب مرسيتا خوزيت مشتاروني تە چۆنی؟ لو قصانة فستق حلبي قويجن قويزن هجيرن والله هەزینە ناکەم. تەشکۆنی ئەم لەڵام. هم قلت لي خوي شو بخوزك جراينو قصانة خلو في قصانة امراج كوني ئەم تاکۆن هو چوم جای ازمیر جور 5 کیلومتر دور ماشي بازه چوم گشت مدانوش خلی خلا جای کلاوتو گویج جورانی و فستق حلبینو گوزنوجی یکی جمع بدانو سوری های روش بجاره عن طابت دي ايه سوری و جنوجی بدستی خو یک یک جای کرش دارم کودەرێ؟ جای ما فرجور ها. جای زرق ورا خوش هجری تدبی الله يا رب بخوت عن ايه سوری دخل تمريكي فري دلالة ليه مش تحسك بخودي والله ايش نوك نوك بيكوش كماني منونی ما تموه لا قوي لا خودي بيسو صار نخوله لا يشتم خالد بیست خالد میته قوس و اجر هینم عبوزن قوس عشيننا اره اره والله عشينة خوش نه هاي خدا بخ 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 هاي خراب نکب می چیکی مش بخیر که چود خیله واه واه که 20 سال نخوری خدا به بگرمه والله تتسمه دانیش بخدا تتسمه دانیش مشترى مفاجأة شكل فجأة چه؟ أدوات نجوز Aya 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 aya. Ya ehla ve sehla la ser serîme la tu xêr hatî. Kiya va? Dam nas takam no. Kiya va yaram? Xalê Heso havê te Sûriye yo ji te hatî tevbînê pîsî Almanya hatî ji te hatî tevbînê hatî tevkê. İşte ez im o. Allah mi cerotê dîtiyê te bê. Ee, tu kude dîdî? Tu cerotê Almanya? La yaram ez î çi, Almanya î çi. Ya ez î li İzmîr im, İzmîr. Ez li İzmîrê me. Tu xweş e, tu çû nizane kî me? No, tamam çi gotin li molê we, molê we li cem camiyê, me çayê vexwî, me nan xwarî, em xweş bî çûne. Wallah min te nas kir. Ne malê we cem dîkanê Hesen bû. Hember dîkanê Hesen. Mala xwe ava, ava be, la te çi bidalê xist. Nas kir, nas kir. Axîra nas kir, axîra nas kir. Malê we li Sîranî kemê jî hebû. Rond hat bîra gênde. No aynen wano ye. Ne tu xelkî zanê. Malê we li Sîranî kemin di qebû de bî. Tedî em çar derece diketin erdê û mala we bî ha. Qebû. No qebû çi û îşî çi? No malê me toqî di duyê ye. Te ji bîr kirî. Hele wê meselê jê derke meselê molê û qebû û toqî yekê û dudiyê û siyê jê berdare jê derke. Ee. No mo netê bîrê te ez û birokî te. He. Me be keloriya bev re dixwand. He. No binî gundî me re em dimeşîn. He. Em diçûn bîşberaqê, rencîrin, çoyê zîzînê. Û te got me dixwand. Çwela we bekelora biribe, sertefîkat we biribe we. Lo bekeloriya mo, lo me bekeloriyê jî xilas kir, me mehed jî xilas kir, lo em zewicîn jî, lo em çûn eskeriyê jî, lo tu hîn min nas nakî. Xwezî re av ke, ez û gundî me pir in. Hîn eke nebîm kî ye? Ez kij kî ye ji ku zanibim ez kê? Eva xwedê te bî, xweda xwedê te bî. Ê em ê nas kir, em ê nas kir hîn wexta ye. Me tişt nebû, em ê nas kir. Lo lo ko, hevor rast xolê te ye. Xol bî so min nediye. Hatim got me pêr çar cara bîşer çî hatim nas nekir. Û zorî belek me hevdu nas kir. Dê o. Erê wele. Cor nediye min pênc solî biçûye. Çi zanim. Kala ala bilim seke. Suretî xol cem min heye. Yê elvî dinirim û wî dinirim. Yo pir fark tê de ye. Çû biya bo. Xolo êron de teras kir. Min çi wî min çi serdan dikir wî dike pet pet. Lo avê ser şoxol den dikin, ser meaş xwe den dikin. Em ser çi den kin yanê? Aha, aha. Min got belkî wî şaş bikin wî li ser min den kin. Xolo Heso tişik dima bî de çêbî tine ye. Tê hînî were bîrî gende, dixwe şebab der. Wele vî ku tiştî ku xwe xera kir gîj bîr kirî. Lo yan çû tişti neye. Lo me ömür be evro derbas kirî, ömür, ömür. Lo poşê te ji bîr kir. Lo em bi hev re topê dilîstin. Lo em bi hev re komê do bûn, hev re direqisîn. Lo te dîn kirim dîn. Te dîn kirim bes e. Bi zorê dikim nas kirim dê heta nas nakim. Erê yanî min cara tu dîtiyê yanî. Ez ne pê min tu nedîtî min dîtiyê lê bes çûyê wallah wallah nas nakim. Lo rindik û lo lo te hîna nas nekirim ha? Min tu nas nakir qusîr av kir. Lo noko Almanya te hona xirab kirî. Taqlî xwe avêtî ha? Lo xole hesû min xole hesû. Ka merin em her cîkî rûnin belke tişkî vexin bixwin belkî ma belkî ez zanibim kî ye va him belke te nas kim. Xolo hetiş ji bo dixwaze îmanî min dixwaze. Lo ne tu qisanê qisan dixwaze givî jî wî jî eger tiştê kerê bê İzmirê navê tu kura tiştê tune. Bes bile çû dixwe çû dixwe. Bes Gotî ev ji gotî Bixwin bol sakin ya. Ew bixwin sakin ya. Ha ho Almanya birçî ver şon dere. Ebu anda bu xanı var, xanı var. Şu var. Coro ne xorî çi ye bo? No bu xorê te ye bo. قربان دستی ده اوجی که حلقی بیمون والله العظیم بیمون جکی باکی و از کجا خدا کنه Gul xorî xone lakê çişta. Ez ê no çoro geştar oldu. Hakê şerê xewnoki. Çavê xwe vekirîne girtîne. گره Ha çavê xwe digire girtin çavê xwe. Çendî gende vekê û dizi nüfisî gende Ev xolê te ne no yorum belki wa şoş kiribe. خود چون چند دیگه کسی دیگه همیشه خود خواهد کرد. Gülünü bebeğin o. Bu bu Nam jora son Bu Ya teştar be. Vakti dari tu de çendar ko khorobe. Bu inke te sakı. نامی استاد کبیر که انگلیسی خوب Açiye. Ma bilim la pod khibla. No. No. bilmez amoni Koş mu? Akhir ha. Ke bu faken. Ah. Kaydım. Tamam ma bu هذا مسكه تجي بكره وكازي وين هذا حق بدل ما حق بدل. Har har. Bu çüye bu. Ne hiç bu çüye mazım oldu. رابع شو لو ویم هیچ نو چیه نه bu bir ama azım oldu ser xorine. Kılı çüye bu. ما پرا نده رابع رو نده. له اما نقل چون نقل یکی وده که چون نقل سعی مونه دیگه یا اول خو بعض مینه وار نه نه خو برافع آره بعد يكون بس كده تشتو بكره تك تيرك سر خروك وهاره نه تو پرا ده نه تو سری میه ده حتی که تو طرف نهش نجاكوتي نم عاش ولا ده يسر پرش دین کرد شتل خوره چتل در چتل مدقه فهمه لو ولا برگره المانیا اولی من اولو بی. چیزا ما اولی تبی چیکیشی هیا. ها. حاجت مازن بقدینم و از نکا بگرم. هر هر هر. هر. خب تراس نازنا که لترقی و مکهتی يا رب شو ناس ناكم وانا بوصل بضربون ما دخور ما بعد خور بضرب انا ناكم بس ببي ما تناس دكتم كم كو برامده هك فرش كوين بجرو هم خولي تك فرش كوين جرو خو زنگینه و حلو خوش تشتی خو کم تنه شغلی خواه دری خواه یکی خیلی براش تابو خوزه تبوك تزنجينه تبوك تحالي خورنده من اسلام دلاس كرم بدو وعم بضرب شنو بوده تمار نگود خور طبعا نقول دوار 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 دوار. بی هین انوسا. تشتک تنه خیال جمع. که هاو به آرتا من روز کرد. هم از دار بر هاو. نه هاو به خیال من نگره. به روز کرد نوج من نگره. چی به داشته باز من اول چیه نکو اشتر بیشم گلن ها. لو مشر. لو اهلا وسهلا لو سر سليمان لو بخيروتي. يلا. لو بیم هیچ چی لو بیم ازمون سر خورنه وقت چیه؟ والله بیام. اهلا. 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 خوش اهلا. خوش geldin. خوش geldin. لرم دا چون ناس نکه برو که خوله خو. لرم تا خیلی بی. خلو کا چه داره بعد بحث خلو خلو کا چه داره بعد بحثه. از اون که بحثی نه؟ اوف. الله اکبر. Dom. Dirê nedî lo. Ne dirê ne dike dirê bixwe lo. Çike biskire bijî bixwe. Allah çıkı çıkı bakılına. Vay. Vay. Ama ne çıkı.